ویسی۔ صلوات پڑھو جو حرم امام رضا یاد آ ونڄے۔ سب توں پہلے دعا ہے سید ہوݨ دی حیثیت وچ، جتنے مومن ذکر پاک وچ ٹریا ہو، مالک تہاݙا ٹریا قبول فرماوے۔ میرے بھائی دا صف ماتم وچھایا، مالک اپݨی بارگاہ چ قبول فرماوے۔ جتنے خاندان دے لڳدے دنیا توں چلے ڳئے ہن، مالک درجات بلند فرماوے۔ مالک ایران دی حفاظت فرماوے۔ اللہ اتنے تک کہیں مومن کوں موت نہ ݙیوے جتنے تک 14 راضی نہ ہو۔ لنگر نیازاں، امام حسین دی عزاداری، امام حسین دے غم وچ رووݨا، اے مجلساں، اے شبیہاں، اے ماتمداری، اے سبیلاں، اللہ تہاݙیاں نسلاں چ ایویں جاری رکھے۔ میرے وطن والے، ہکا صلوات پڑھو تے پڑھو اوویں جیویں اللہ سارے وطن دی دھرتی تے عطا کیتی۔ اجازت ہے سئیں؟ بھائیاں دا حکم ہے، حاضری ضروری ہے۔ اے ذکر نہ زیادہ مجمع نال ہے، نہ زیادہ دولت نال ہے، نہ زیادہ ٹائم نال ہے۔ منبر تے کھڑاں تے اچی آواز نال کھڑا آہداں، جیویں اللہ دی نماز نیت نال ہے، حسین دا ذکر وی نیت نال ہے۔ مدینے والے وݙے لجپال ہن، آوݨ والے بندے دی نیت ویہدن، حیثیت نہیں۔ اتنے پنڈال وچ زیادہ نہیں، فقط پنج چٹی ݙاڑھی والے مومن محبت نال دعا کرن۔ میں سید دے آوݨ دا مقصد پورا ہو ڳیا۔ بابا جی حبش دی شئی چھوڑ کے آئی اے، دروازے تے آ ٻیٹھی ہے، آہدی ہے کجھ ٻیٹھی ہے، جے نیت پسند آ ڳئی انہیں تاں اندر آپ لے ویسن۔ مہربانی جی۔ مہربانی۔ جے نیت پسند آ ڳئی، دروازے دے اندر آپ گھن ویسن، نہیں تے ساری زندگی دروازے دے ٻاہر نبھا لیساں۔ اے نہیں ساکھا، جے نیت پسند آ ڳئی، اندر لے ویسن، نہیں تے وطن ول ویسن۔ نہ، فیصلہ ہکو ہے۔ جے نیت پسند آ ڳئی، دروازے دے اندر چ گھن ویسن، نہیں تے دروازے تے ٻاہر ٻیٹھی رہساں، دروازہ تاں انہاں دا ہے۔ مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں۔ اگر جے نیت اے ہئی تاں وت عام نہیں ٹرا، اللہ دا نبی ٹرائے۔ ہتھ جو ہتھ پا کے تے دھی فضہ دروازے تے کیوں ٻہہ ڳئی؟ ہاں، شئی چھوڑ کے۔ مہربانی سئیں، مہربانی سئیں، کیا بات ہے۔ ہاں، مہربانی۔ جے نیت اے ہئی تاں وت عام نہیں ٹرا، اللہ دا نبی ٹرائے۔ ہتھ جو ہتھ پا کے تے دھی فضہ دروازے تے کیوں ٻہہ ڳئی؟ ادب سر جھکا کے آہدی، جتھاں اللہ دے نبی اجازت منگ کے ویندے، میں کنیز دی کیا جرات ہے؟ محمد مصطفیٰ فرمیندے، اگر ایں نیت نال ٹرائی جیویں او دھی ہے، تو میری فضہ اونویں دھی ہے۔ مہربانی سئیں۔ اس وجہ توں آکھیم، اس دروازے تے فقط نیت، نیت ݙٹھی ویندی رہندی ہے، حیثیت نہیں۔ بڑا عرصہ جناب سلیمان ݙاڑھی نال جھاڑو ݙتا۔ کوئی ایݙی وݙی وی ݙاڑھی کوئی نہیں، بھئی اس طریقے نال نہیں، بس اے جیڑھے اے نا رخسار، اے ماریا، اینوں اے ماریا۔ ݙاڑھی نال جھاڑو ݙیوے تے ہک بندہ گزردا پیا تے ݙٹھس تے ݙاڑھی نال جناب سلیمان جھاڑو ودا ݙیندے۔ سرکار دے کول آ کے تے سرکار، میں ہݨے گزرا ہاں تے سلیمان ݙاڑھی نال جھاڑو ودا ݙیندا ہئی، اے جنت دی لالچ؟ سرکار فرمیندے، نہیں۔ سئیں، ݙاڑھی نال جھاڑو ݙیندا ودے، جنت دا لالچ نہیں؟ سرکار فرمیندے، نہیں۔ اے وت پچھے بھئی، اگر جنت دا لالچ نہیں تاں ݙاڑھی نال جھاڑو کیوں؟ سرکار فرمائے، خبردار، ساݙے منݨ والا لالچ نہیں رکھ سڳدا۔ مہربانی۔ لالچ نہیں۔ وت جیڑھے ویلے اس تریجھے دفعہ ڳل کیتی، سرکار فرمائے، اوراں، اوراں، تیرے ذہن والا جیڑھا اے غلط فہمی میں دور کراں۔ سرکار فرمیندے، توں اے ڄاݨدیں کہ میں جیکوں لکھ ݙیواں، او جنتی ہے؟ آہدے، بالکل صحیح، جیکوں تساں لکھ ݙیو، او جنتی ہے۔ سرکار جنت دی رسید بݨائی، اتے مہر لائی۔ سرکار فرمائیندے، کوئی شک؟ آہدے، نہیں، کوئی شک کوئی نہیں، ہݨ جنتی ہے۔ سرکار آہدے ہݨ تیں نال ونڄݨے۔ جنت دی ٹکٹ رکھی حسن اور حسین دے ہتھ تے۔ ونڄو میݙے لال، اے جنت دی ٹکٹ ہے، سلیمان کوں ݙیو۔ ݙوہیں شہزادے جنت دی ٹکٹ چا کے ٹرے، اے بندے نال ٹرا۔ کول آ کے آہدے، نانا سلیمان، متاں جنت دے لالے توں جھکدا ودا ہوویں، متاں جنت دے لالے تے جھاڑو ودا ݙیندا ہوویں، ہݨ ضعیف ہو ڳئیں، بڑا عرصہ نوکری کیتی ہوئی۔ سر چا، اساں تیری نوکری تے راضی ہو ڳئے۔ اے جنت دی ٹکٹ ہے۔ اساں تیری نوکری تے راضی ہیں، اے جنت دی ٹکٹ ہے۔ اے کݙہیں سر چایا کونس۔ اتھائیں سر ادب دا، سڄا ہتھ حسن دے قدماں تے، کھٻا ہتھ حسین دے قدماں تے، تے دھیمے دھیمے لہجے نال آہدے، جنت دیاں ٹکٹاں انہاں کوں ݙکھیندن جیڑھے تہاکوں ڄاݨدے نہ ہوون، میݙی ایہا جنت ہے جتھاں میں جھاڑو ودا ݙینداں۔ مہربانی۔ مہربانی۔ مہربانی بابا، مہربانی۔ میری جنت ایہا ہے جتھاں میں جھاڑو ݙینداں۔ اس وجہ توں آکھیم، اس دروازے تے فقط نیت ݙٹھی ویندی رہندی۔ اے ڳل شروع کراں، کیونکہ بھائی جان دا تاں دل ہے بھئی میں لیٹ پڑھاں، تے اچانک وی میکوں انہاں حکم ݙتے، تے میرے بڑے پیارے بھرا ہن آئی، ایویں سمجھ بس میں آپ او آ ڳیاں تے او وی آ ڳئے، تے میرے شیڈول توں ہٹ کے ہی مجلس۔ چلو میں پڑھدا پہلے پیاں تے مجلس میں پوری پڑھی ویساں۔ ہک سوال کرداں، تساں جواب ݙیو، میں ڳل شروع کراں۔ ہاں، پیر محمد حسین شاہ کوں تکلیف ہے، مالک انہاں کوں مکمل صحت عطا فرمائے۔ ہک سوال کرداں، تساں جواب ݙیو۔ میدان مباہلہ کتنے ڳئے؟ پنج۔ مہربانی جی۔ سچے اس میدان وچ ڳئے۔ میں عرض کیتے، سچے اس میدان وچ ڳئے۔ کجھ لوگاں کوں پتہ لڳا بھئی تلوار دی جنگ نہیں۔ کس دی؟ تلوار دی جنگ نہیں۔ ڳل ہے سچاں دی۔ تے چلو اساں وی سچیں شامل تھی ونڄوں جو ساری زندگی اساں وی سچے سݙیندے رہسوں۔ جیڑھے ٻول پئے ہو، سمجھی تساں ٻیٹھے ہو۔ جیڑھے نیوے ٻولے، سمجھی تساں ٻیٹھے ہو۔ ٻولو تے بھاویں منڈھوں نہ ٻولو، نام انہاں دا چاوݨا کوئی نہیں۔ انہاں دے ناں دی برکت نال بندہ ڈھکی ویندے تے میرا ڈھکیوݨ والا پروگرام بالکل کوئی نہیں۔ تے درجات بلند ہوون راکٹ صاحب دے۔ او آہدا رہندا، مومنو، تساں لعنت کر ݙتی کرو، لعنت کوں پتے میرے پیکے کتھ پئے وسدے۔ تیاری کر کے سرکار دے کول آئے، سرکار اساں نال چلݨے۔ سرکار فرمائے، اللہ دا حکم ہے، اس میدان وچ ونڄݨا سچی ہے۔ انہاں کہے، اساں وی ہیں تاں سچے۔ سرکار تھوڑے جیہے مسکرانے تے انہاں دے منہ توں ݙیکھ کے آہدے، جیڑھے تساں سچے ہو، او میں وی ڄاݨداں تے او وی ڄاݨدے۔ چلو تساں تیاری کر کے آ ڳئے ہو، میں تہاݙی تیاری کینسل نہ کرویندا۔ میں اوندے کنوں منوینداں، او من ویسی، میں گھن ویساں، کیونکہ جیویں او آکھے، اونویں میں کرداں، جیویں میں آکھاں، اونویں او کردے۔ پریشان نہ تھیوو، گھبراؤ نہیں، میں اوندے کنوں منویساں، او من ویسی، میں گھن ویساں۔ وطن دی دھرتی تے ہک اشارہ کرݨا چاہنداں۔ کتنے ٻولیسن، کتنے چپ کر ویسن۔ جݙاں سرکار فرمائے، میں اوندے کنوں منویساں، او من ویسی، میں گھن ویساں، ہک بندہ سامݨے آ کے ہتھ ٻنھ کے آہدے، سئیں ضرور منواؤ، جن تے اساں نہیں ونڄݨا چاہندے، ان تے گھن ویندے ہو۔ جن تے ساݙا پروگرام نہیں ہوندا، ان تے تہاݙا پروگرام بݨ ویندے۔ سرکار فرمایا، او ٻالیاں تیارے نہ کرو، ٹھڈے رہو۔ میں اوندے کنوں منوینداں، او من ویسی۔ میں کݙاں آکھے میں تہاکوں نال نہ نیندا؟ اوندے کنوں ہݨے منویساں۔ تے میں محمد دی ڳل تساں یاد رکھائے، اتھوں واپس زندہ او ولسی جیں پوری زندگی جھوٹ نہ ٻولا ہووے۔ مہربانی۔ ہاں سر۔ اے اتنا تاں ڄاݨدے ہن بھئی جو سرکار فرمائے تھیندا اونج دا ہے۔ جݙاں اتنا ڄاݨدے ہن ویندے ہن، انہاں دی تیاری کینسل، دھرنا، تبدیلی۔ ٹرݨ دی ترتیب کیا ہے؟ لفظ سݨیندا پیاں۔ ٹرݨ دی ترتیب کیا ہے؟ اڳے کہ محمد مصطفیٰ، حسین بادشاہ کوں ہاں نال، حسن بادشاہ کوں انگل نال۔ اڳے محمد، پچھے میری سیݨ، پچھے علی بادشاہ۔ ایہ ٹرݨ دی ترتیب کیندی؟ جنہاں ساکوں شریعت ݙسی، جنہاں ساکوں شریعت سمجھائی، جنہاں دی شریعت تے اساں عمل کردے ہیں۔ اڳلی ڳالھ، لفظ زمانے دا رواج استعمال کر سڳداں، لفظ شریعت استعمال میں نہیں کر سڳدا۔ جو 14 دا کردار ہے، اوندا ناں شریعت ہے۔ زمانے دا رواج کیا ہے؟ ہمیشہ مرد اڳوں ٹرے، مستور پچھوں ٹرے۔ اڄ اللہ دا حکم کیویں؟ اڳے محمد، پچھے میری سیݨ، پچھے علی بادشاہ۔ سب توں چھوٹا ذاکر ہاں امام حسین دا میں، لفظ چھوٹے میں توں وݙے۔ اس منبر تے نہ کہیں پڑھݨ آلے تے اعتراض کیتے، نہ کریساں، نہ کرݨا چاہیدا۔ میرا اعتراض نہیں، میں سید ہاں، ہک میرے دل دی آواز ہے، او میں تہاݙے تک پہنچاوݨا چاہنا۔ میرا اعتراض نہ سمجھائے۔ مصائب نہیں پیا پڑھدا، ہک فضائل دی ڳالھ سمجھاوݨ واسطے ڳالھ کرݨا چاہنا۔ اس منبر تے ہک لفظ پڑھا ویندا رہندے، بھئی شریعت منع کردی ہے، پیو پتر دی لاش نہ چاوے۔ پڑھا ویندا رہندے، پڑھا ویندا۔ اے قبر حسین تے میں سید دا ہتھ ہئی۔ شریعت منع نہیں کردی، فطرت منع کردی۔ جیڑھے مومن چپ کر ڳئے ہو، حسین بادشاہ کربلا شریعت بچاوݨ ڳیا ہئی۔ اگر شریعت منع کرے ہا، جس ٹائم شہزادہ علی اکبر لتھے، اس ٹائم جناب عباس موجود ہن۔ شہزادہ علی اکبر کوں جناب عباس چا کے گھن آوے ہا، امام حسین کݙہیں نہ چاوے ہا، جنانے دی شریعت منع کرے۔ اڳلی ڳالھ، لفظ زمانے دے رواج استعمال کر سڳدا، لفظ شریعت استعمال نہ کر سڳدا۔ زمانے دا رواج کیا ہے؟ ہمیشہ مرد اڳوں ٹرے، مستور پچھوں ٹرے۔ اڄ اللہ دا حکم کیویں؟ اڳے محمد، پچھے میری سیݨ، پچھے علی بادشاہ۔ جے کوئی اڄاں سمجھ نہیں، پہلا قدم محمد دا، اتے قدم میری سیݨ دا، اتے قدم علی بادشاہ دا۔ میرے وطن دی دھرتی دے لوک ٻولن تاں سید لفظ ٻہوں وݙا آکھݨ لڳے۔ میں آہدا رہنا، جیندے پیراں دے پردیاں دی حفاظت نبوت اور امامت کرے، اوکوں بتول آہدن۔ مہربانی، مہربانی بابا، مہربانی سئیں، مہربانی سئیں۔ عیسائیاں دی ضد کیا ہئی؟ عیسائیاں دی ضد ہئی یا عیسیٰ اللہ ہے یا اللہ دا پتر ہے۔ یا عیسیٰ اللہ ہے یا اللہ دا پتر ہے، بیٹا ہے۔ تہاݙا مجلس جا ونڄݨ دی قسم، جنہاں دا ذکر کریندا کھڑاں، ذکر اللہ دی عظمت دی قسم، عباس دے علم دی قسم، عیسائیاں دی ضد مک ڳئی۔ اڄݨ حسن تے حسین ٻولے وی کوئی نہیں۔ عیسائیاں دی ضد مک ڳئی۔ اڄݨ حسن حسین ٻولے کوئی نہیں۔ کیویں بے مکی؟ سب توں پہلے عیسائیاں دی نگاہ پئی حسن اور حسین تے۔ اے انج کر کے عیسائیاں ݙٹھا تے حسن تے حسین کوں ݙیکھ کے عیسائی دوڑ کے اپݨے پادری دے کول آ کے دھیمے دھیمے لہجے نال اپݨے پادری کوں کھڑے آہدن، اگر اللہ دے بیٹے اے نہیں ہو سڳدے تاں عیسیٰ کیویں ہو سڳدے؟ مہربانی سئیں، مہربانی سئیں۔ میری سیݨ دا پردہ کون کون بݨے؟ محمد مصطفیٰ، علی بادشاہ، حسن اور حسین۔ کیا بݨے؟ میری سیݨ دا پردہ بݨے۔ میری سیݨ خطبہ پڑھا۔ خطبے دے بعد بی بی تھوڑی جہی مٹی چائی، مٹی رکھی ہتھیلی تے۔ بی بی فرمیندی ہے، ݙساؤ اے کیا ہے؟ جسم کنب ڳیا۔ انہاں دھیمے دھیمے لہجے نال آکھیا، بی بی، اے خاک ہے، ریت ہے، اے مٹی ہے۔ خاک ہے، ریت ہے، مٹی۔ بی بی آہدی، اگر کوئی خاک تسلیم کر ڳیا تو وت من ونڄو، میرا بابا سچا ہے۔ مہربانی سئیں۔ انہاں آکھیا، بی بی، تہاݙے لہجے چ رعب اتنا ہے، اساں تسلیم کریندے تہاݙا بابا سچا ہے، لیکن حالے ناراض ہی نہیں تھیوݨا تے بد دعا ہی نہیں کرݨی۔ اے دلیل نہیں جو تساں خاک رکھی ہتھیلی تے فرمیندے پئے من ونڄو میرا بابا سچا ہے۔ بی بی آہدی ہے دنیا دیاں نظراں دے وچ جیندی کوئی قیمت کوئی نہیں نا، او خاک ہے۔ دنیا دیاں نظراں جیندی کوئی قیمت، مثال ہے میں مٹی دا ٻک بھرے، میں ہتھ تے رکھے وت بھکا ݙتے، کوئی قدر کوئی نہیں۔ ایویں ڳالھ ہے۔ ہک ساݙے علاقے دی مثال ݙتی ویندی رہندی ہے، بھئی کوئی کہیں کنوں کجھ منگے نا، تے بندے آہدن یار تیݙے کنوں منگے، تے ݙیویں آ چا۔ تے اساں اڳوں آہدے ہوں پوری زندگی ساکوں خاک کݙاہیں نہیں ݙتی، اساں کیوں کجھ ݙیوں؟ ہاں، اے میں تہاکوں مثال ݙیوݨا چاہناں، ناں دے وی ݙو طریقے ہن۔ ہک ناں او ہے جیڑھی ناں کرو تے وت وی بندہ مطمئن ہوندے۔ ہک ناں او ہوندی ہے جو مردے دم تک او ناں نہیں بھلدی۔ ہک مثال ہے، میں بھائی جان کوں آکھے، بھئی میرے کنوں گݙی کوئی نہیں، تے یا گݙی تیری وے، میں کہیں مجلس تے ونڄݨے۔ اڳوں میکوں آکھے، بھائی جان گݙی کھڑی کوئی نہیں، اگر گݙی ہوندی تاں تہاݙے کنوں پیاری تاں کوئی نہیں، تہاݙا اپݨا رزق ہئی۔ ہݨ یعنی کہ ناں وی ہو ڳئی تے میں مطمئن وی ہو ڳیا۔ تے میں پچھاں بھئی گݙی، اوں آکھے گݙی کھڑی کوئی نہیں، ہووے ہا تاں تیکوں نم ݙیندا۔ ٹھیک ہے جی، توجہ کرے بھائی، اے جیڑھی ناں ہئی، اے کݙہیں نہیں بھل سڳدی۔ بی بی آہدی ہے دنیا دے نظراں دے وچ جیندی کوئی قیمت کوئی نہیں نا، او خاک ہے۔ بی بی آہدی جیندی قیمت کوئی نہیں، اگر تہاݙا حصہ اے خاک ہتھیلی تے رکھ کے اگر ایکوں پھوک مارے تو کیا بݨدا ہئی؟ انہاں آکھے بی بی پرندے بݨدن جیڑھے ہوا اچ پرواز کردن۔ بی بی آہدی یاد رکھو ایندی قیمت کوئی نہیں، ایندی قیمت کوئی نہیں۔ بی بی آہدی زمین توں چئی، قیمت کوئی نہیں، ہتھیلے تے آئی، قیمت کوئی نہیں، پھوک ماری، پرندے بݨے، قیمت بݨ ڳئی۔ مہربانی سائیں، قیمت بݨ ڳئی۔ بی بی آہدی ہے جیندی قیمت کوئی نہیں، اگر تہاݙا عیسیٰ ایکوں پھوک مارے تو پرندے بݨدن، جیندی قیمت کوئی نہیں، میں پھوک ماراں تاں ہݨے عیسیٰ بݨ ویسی۔ مہربانی، مہربانی جی۔ انہاں آکھے بی بی، اساں من ڳئے تساں سچے، تہاݙے ٻچڑے سچے، تہاݙا بابا سچا، تہاݙا شوہر سچا۔ انہاں دے ہک پادری ہے، تاریخ آلے دے نال لکھدن شامون۔ ایندا پتر کوئی نہیں، ایندی ہک دھی ہے۔ ایندی دھی دی عمر لکھدن 16 سال۔ ایندا ناں لکھدن رحیلہ خاتون۔ اے دھی آلے پاسے ݙیکھ کے آہدے، میری دھی، انہیں سائیاں تے سوال کر، تحفے کٹھے کر، تحفے ݙیو محمد دی دھی کوں۔ میں چاہنداں جو محمد دی دھی اڄ خالی نہ ونڄے۔ سوہݨی ہائے کیتی علی دی دھی۔ اللہ زندگی کرے۔ پیو دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی، بابا توں پیو ہیں میں دھی ہاں۔ اتنے رش اچ میں سوال کراں؟ آہدے، میری دھی، میں انہاں دا پادری ہاں، کجھ میرے دوست ہن، کجھ میرے دشمن ہن۔ اگر میں سوال کراں، جیڑھے دوست ہن خالی نہ ولیسن، جیڑھے دشمن ہن ہو سڳدے میکوں خالی ولاون۔ دھی دو اشارہ کر کے آہدے، توں سوال کریں نا، تیکوں کوئی خالی نہ ولیسی، جو دھی کوں دشمن ہی خالی نہیں ولے۔ بھلا ہونے، بھلا ہونے، بھلا ہونے۔ دھی کوں تو دشمن ہی خالی نہیں۔ کیتا سوال رحیلہ، خالی نہ ولایا عیسائیاں۔ بڑے تحفے کٹھے کیتے، بڑے چار حصے تحفے تقسیم کیتے۔ بی بی they کول آ ٻیٹھی۔ قدماں تلے تحفے رکھ کے ہتھ ٻنھ کے آہدی، بی بی، اساں من ڳئے ہیں، تساں سچے ہو۔ بی بی، اے تحفے قبول کرو، نالے ساݙے حق دی دعا کرو۔ اے چار سطراں اللہ واسطے میری سمجھیں، نصیب وچ اے تاں آسوں لوڑ پوسی۔ پہلی ڳنڈھ چیسی، بسم اللہ بی بی، اے تحفہ تہاݙے حصے دا۔ ݙوجھی ڳنڈھ چیسی، بسم اللہ بی بی، اے تحفہ تہاݙے بابے دا۔ تریجھی ڳنڈھ چیسی، بسم اللہ بی بی، اے تحفہ تہاݙے شوہر دا۔ چوتھی ڳنڈھ چیسی، بسم اللہ بی بی، اے تحفہ تیرے حسن دا۔ بی بی آہدی، بس؟ رحیلہ آہدی، بس۔ بی بی ٹھڈا ساہ بھر کے آہدی، کیا انہاں تحفے اچ میرے حسین دا حصہ کوئی نہیں؟ کیا بات ہے یار، کیا درد ہے مجلس پاک وچ، اللہ زندگی کرے۔ ہتھ ٻنھ کے آہدی، نہیں بی بی، انہاں تحفیاں دے وچ تیرے حسین دا حصہ کوئی۔ بی بی آہدی، وجہ پچھ سڳدی ہاں، وجہ کیا ہے؟ آہدی، بی بی، وجہ اس، جس ٹائم the میں حسین کوں ݙٹھے، میکوں حسین نال محبت اتنی ہو ڳئی، میکوں حسین نال پیار اتنا ہو ڳئے، میرا دل ہے جو حسین میرے کنوں کجھ منگے تے میں حسین کوں کجھ ݙیواں۔ بی بی آہدی، میرا حسین منگݨ والا نہیں، میرا حسین ݙیوݨ والا ہے۔ بھلا ہونا ہے، لکھ وار صدقے تھیواں سئیں۔ میرا حسین منگݨ والا نہیں، نوکر بابا، میرا حسین زمانے کوں ݙیوݨ والا ہے۔ کہیں دی تے توں دھی ہیں، اگر دھی تھی کے سوال کیتا ہی، میں تیکوں خالی نہ ولیندی۔ میں ڄاݨدی ہاں جو خالی ولݨ دا درد کتنا ہوندے۔ میں ڄاݨدی ہاں جو خالی ولݨ دا درد کتنا ہوندے۔ میرے وطن آلیو، تہاݙے ویݨ بلند ہوئے تے میں ہک سطر آکھاں۔ بی بی آہدی، اگر دھی تھی کے سوال کیتا ہی، اڄ میݙا حسین کجھ نہیں منگدا۔ کجھ عرصے بعد میݙا ایہو حسین تیݙے کنوں کفن منگسی۔ بھلا ہݨ اے۔ نوکر سئیں، نوکر سئیں، نوکر۔ ایہو حسین تیݙے کنوں کفن منگسی۔ منگسی پہلی دفعہ تے منگسی کفن، میں صدقے تھیواں۔ بی بی آہدی اے کفن دا نام ہے، اساں حسین نال محبت کردے ہیں، اساں حسین نال پیار کردے ہیں۔ اتنے عرصہ بعد میں حقیر دی زبانی لفظ کفن تساں سݨے تے تساں رو پئے ہو۔ اکبر دے بابے دے شہر دا اڄ وی کفن مومن دے سامݨے آوے تے تہاݙی ڈھار نکل ویندی ہے۔ اساں حسین نال محبت کردے ہیں نا۔ میری زبان اتنے عرصے بعد تساں سݨے تے تساں رو پئے ہو۔ تے جیڑھی ٻیٹھی حسین دے سامݨے آئی تے ݙیوݨے پہلا تحفہ چاہندی ہے تے بی بی کفن منگے، او نہ رنی ہوسی؟ لاہور دی ملکہ، طاقت ݙیویں، جرات ݙیویں۔ میری سیݨ، اپݨی عظمت دا واسطہ ای۔ اے لفظ وچ اتنا اثر عطا کر چا، میں وطن دی دھرتی تے اتنے درد نال سمجھاواں جو ہر عزادار دے منہ چوں ہائے دی آواز سݨاں۔ کفن دا نام ہے، رحیلہ دا جسم کمبے، قدماں تے ہتھ رکھ کے ہتھ ٻنھ کے آہدی، بی بی، اگر کفن ذمے لاوݨا ہاوی تاں کہیں مسلمان دے لاویں ہا۔ بھلا ہونے، بھلا ہونے میرے وطن آلیو، بھلے ہو۔ جی سئیں۔ اساں مسلمان نہیں۔ امام حسین دے بہت عزتاں آلے ذاکر میرے بعد ممبر تے موجود ہن۔ میں بالکل ویݨ دے قریب پہنچݨ آلا۔ اساں مسلمان نہیں۔ مسلماناں دا نام ہے اتنی رنی محمد دی دھی۔ اتنی رنی، اتنی رنی، زمین پسݨ لڳ ڳئی۔ اے گھبرا ڳئی، ایندے چہرے تے موت دی زردی آوݨ لڳ ڳئی۔ قدماں تے ہتھ رکھ کے آہدی، بی بی، میں معافی منگدی ہاں، بی بی، تساں نہ رووو۔ بی بی، میں انہاں دا ناں چائے جیڑھے تیرے پیو دی ذات تے کلمہ پڑھدن۔ بی بی آہدی، زیادہ نہ روا، انصاف آپ کر۔ جیڑھے مسلمان میݙیاں دھیاں دیاں چادراں لٹ گھنسن، میݙے پتر کوں کفن ݙیسن؟ کیا بات ہے یار۔ بی بی، او کیڑھا وقت ہوسی، او کیڑھی گھڑی ہوسی، او کیڑھا ٹائم ہوسی، جݙاں میݙے کنوں حسین کفن منگسی۔ بی بی آہدی، محمد دی دھی ہو کے دعا پئی کردی ہاں، اس کفن دے بدلے توں بہت بڑی تاجرہ بݨسیں۔ کتنے ملک ہوسن جیڑھے تیݙے مقروض ہوسن۔ یاد رکھیں، بندہ غربت توں بخت آلے پاسے ونڄے، غربت آلیاں ڳلاں بھلا چھوڑیندے۔ جیݙی وݙی تاجرہ بݨے، میݙے حسین دا کفن نہ بھلاوے۔ اے وت وی پریشان تھیوݨ لڳی۔ بی بی آہدی، پریشان نہ تھی، آ میں تیکوں حسین دی پہچاݨ کراواں۔ بی بی حسین کوں اپݨی جھولی چ ٻلہایا، اپݨی چادر نال بی بی حسین دا چہرہ چھپایا۔ میں ہک ہک سطر دا سید ضامن ہاں۔ چہرہ چھپا کے بی بی آہدی، پہلے اکھاں صاف کر۔ کیوں بی بی؟ بی بی آہدی، روندیاں اکھاں چوں گھٹ نظر آندے۔ ایں اکھاں صاف کیتیاں۔ بی بی آہدی، کراواں حسین دی پہچاݨ؟ جی بی بی، کراؤ۔ بی بی آہدی، پہلے پہلے میݙے حسین دا اے ہتھ ݙیکھ۔ بی بی، میں ݙٹھے۔ بی بی آہدی، ذرا غور نال ݙیکھ۔ بی بی، میں غور نال ݙٹھے۔ بی بی آہدی، اگر غور نال ݙٹھی، ݙسا انگلی کتنے ہن؟ رحیلہ آہدی ہے، پنج۔ بی بی آہدی ہے، یاد رکھیں، اے چار ہوسن یار۔ بھلا ہونا ہے، بھلا ہونا ہے۔ بے نوکر بابا۔ میݙے حسین دے بازو ݙیکھ، میݙے حسین دا وجود ݙیکھ، میݙے حسین دے پیر ݙیکھ۔ جیڑھا مومن آہدے میݙے دل اچ قبر حسین ہے، آندا مجلس اچ آں حسرت رووݨ دی، ذاکر دے لفظ دی سمجھے تے اللہ ڄاݨے میݙے منہ چوں ہائے دی آواز کیوں نہیں نکلی۔ اتنے عزاداریں چوں مومن ݙیکھݨا چاہنا، قدماں تے ہتھ رکھ کے، ہتھ ٻنھ کے آہدی، بی بی، ہمیشہ پہچاݨ چہرہ ہے، چہرہ چھپیندے ہو، ہتھ ݙکھیندے ہو۔ بی بی آہدی، نہ روا، جݙاں تیں حسین دے قریب آوݨے، حسین دا نال سر کوئی نہیں ہووݨا۔ میݙے ٻچڑے دی لاش دھپ تے پئی ہوسی۔ بھلا ہونا ہے، بھلا ہونا ہے، بھلا ہونا ہے۔ نوکر بابا، نوکر حسین۔ میں اللہ تہاݙی زندگی کرے، انہاں تہاݙیاں دعاواں دی چھاں تلے ایویں سفر کروں راہندے، مالک زندگی کرے۔ بی بی ٹر ڳئی، رحیلہ ٹر ڳئی، بھائی جان راضی رہسو۔ بی بی ٹر ڳئی، رحیلہ ٹر ڳئی۔ رحیلہ دی شادی ہو ڳئی۔ رحیلہ دا بیٹا ڄما۔ ایندے وݙے پتر دا ناں ہے عبد المسیح، جیڑھا ماء دے نال تجارت دے کاروبار تے ونڄے۔ جیکوں محمد دی دھی آکھے توں وݙی تاجرہ بݨسیں، او کیݙی وݙی تاجرہ بݨی ہوسی۔ کتنے ملک ہن جیڑھے ایندے مقروض ہن، اے ضعیفہ تھی ڳئی۔ روایت اچ ملدے عصا دی ٹیک تے ٹرے، ایندی کمر جھک ڳئی۔ ہݨ ہک پتر منع کرے نا، اماں نہ ٹری کر ساݙے نال۔ کتنے لوگ ہن جیڑھے تے ساݙے تے مذاق کردن، کتنے ملک ہن جیڑھے ساݙے مقروض ہن۔ اساں کاروبار سنبھال گھنسوں، ہݨ ساݙے نال نہ ٹری کر۔ ایویں عصا بھکا کے، کمر سدھی کر کے، پتراں دی اکھ اچ اکھ پا کے آکھیا، میں کاروبار دی لالچ توں ٹردی ہاں؟ تے پتر آکھے نا، کیوں ٹردی؟ آہدی، ٹردی تاں متاں کہیں منزل تے میݙے کنوں حسین کفن منگدا۔ نہیں نوکر بابا۔ وطن آلیو، ایندا ورد سمجھو، ایندی عبادت سمجھو۔ جو تساں سمجھو میں پڑھاں۔ صبح دے ٹائم اٹھیا، حسین دا کفن چا کے ہتھاں تے بلند کر کے مدینے دا منہ کر کے آکھیا، بی بی توں سچی، تیݙے ٻچڑے سچے، تیݙا بابا سچا، تیݙا شوہر سچا۔ بی بی میں ہݨ مرݨ آلی ہاں، میں انتظار اچ ہاں، تیݙا حسین کفن منگے، میں کفن ݙیواں۔ پہلے ویݨ تے رووݨ آوے، ہائے چا کریسو۔ اینوں اتنی انتظار، اینوں اکبر دے بابے تے لٹ پئے ڳئی۔ بس میکوں ہک اپݨا آنسو چاہیدا جیڑھا لڑ پیا تیݙے وسیلے نال، میں ہک ویݨ چا کراں۔ 28 رجب غریب توں مدینہ چھٹے، رحیلہ توں وطن چھٹے۔ مکین حج کہیں نہیں پڑھݨ ݙتا، 2 محرم نوں کربلا پہنچین، چھیویں دی دیگر کوں غریب دا پاݨی بند تھی ڳئے۔ بھلا ہونا ہے، بھلا ہونا ہے، بھلا ہونا ہے۔ ستویں دا ݙینہہ رہیلا صفر اچ، اٹھویں دا ݙینہہ اعلان ہوئے، 30,000 فوج دا دستہ آ ڳئے۔ ہر کہیں سݨے، اکبر دے بابے سݨے۔ وت اعلان ہے، 20,000 فوج آ ڳئی۔ ہر کہیں سݨے، اکبر دے بابے سݨے۔ وت اعلان ہے، 3000 فوج دا دستہ آ ڳئے۔ 3000 دا ناں میں، حسین آہدے، عالیہ بھیݨ آ، میکوں ڳل لا۔ بھیݨ بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، 30,000 فوج روندا نئے، 20,000 فوج روندا نئے، اڄ تاں 3000 فوج، روندا کیوں آیا؟ بھیݨ دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، ڳل لا، اڄ 3000 فوج جو میݙے اکبر دا قاتل آ ڳئے۔ بھیݨ بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، حسین، میں اکبر کوئی سانگا واسطے بھلیندی۔ بھلا ہونے بابا۔ بھلا ہونے، تھوڑا مائیک دا آواز سوکھا کرے۔ نویں دا ݙینہہ رہیلا صفر اچ، 10ویں دی رات، اوکھی رات، سوکھی رات ہئی۔ تیرے گریے کوں ݙیکھ کے اپݨے بزرگاں دے لہجے اچ ہک ویݨ سݨینداں۔ 10ویں دی رات امی اے، تریہے بھیݨاں کول آ کے آہدن، حسین، ساݙے اکبر کوں آکھ اذان سݨاوے۔ سید آہدے، میݙا سوہݨا ٻچڑا اذان سݨا۔ اکبر آکھے، اللہ اکبر۔ علی دی دھی آہدے، مایاں، قرآن بند کرو، میݙے اکبر دی آخری اذان۔ او ݙینہہ چڑھ ونڄݨا ہے، میݙے برے تے لٹ پئے ونڄݨی ہے۔ بھلا ہونے، بھلا ہونے۔ میں نوکر بابا نوکر۔ کربلا دے میدان اچ سیدات جو پہلا شہید شہزادہ علی اکبر ہے۔ جیکوں برچھی لڳی تے علی دیاں دھیاں پتھراں دا ماتم کیتے۔ اڄاں اکبر کوں رڄ کے نئیں رنیا، حسین قاسم دے ٹکڑے چݨ کے گھن آیا۔ اڄاں قاسم کوں رڄ کے نئیں رنیا، حسین مہماناں دے ناں دے ویݨ کیتن۔ اڄاں مہماناں کوں رڄ کے نئیں رنیا، حسین ایہو جہے ویݨ کیتے جو ہر پردہ دار اپݨی چادر سنبھالی۔ سید ݙوہیں ہتھ کمر تے رکھ کے آہدے، لوگو، میں غریب ہاں، میݙا غازی لہہ ڳئے۔ سید آہدے، میݙی کمر ترٹ ڳئی ہے، میݙی دید مک ڳئی۔ بھلا ہونے، بھلا ہونے، بھلا ہونے۔ کون آہدے؟ عزادار زیادہ ہوون تے گریہ زیادہ ہوندے۔ میں آہدا رہناں، خلوص آلے زیادہ ہوون تے گریہ زیادہ ہوندے۔ گھٹ پڑھداں، اے اڳلی سطر میں گھٹ پڑھداں۔ زیادہ توں زیادہ میں پنج چھ مجلسیں اچ پڑھی ہوسی۔ اڄ تیݙے وسیلے نال میݙے اپݨے آنسو پئے آندن۔ میں اپݨے آنسو روکݨا نہ چاہندا۔ کوئی میݙی مجلس اچ بے اولاد ٻیٹھے، جھولی پھیلاویں۔ پتر نہ ملے، میکوں پوری زندگی منبر تے نہ آوݨ ݙیویں۔ اکبر کوں برچھی لڳی، شبیر برچھی چھکی تے لڳدی ݙٹھی نہ۔ قاسم دے ٹکڑے چݨے نے، جوانو، تھیندے ݙٹھے نینس۔ عباس دے بازو چائے نیس، قلم تھیندے ݙٹھے نینس۔ میݙے وطن آلے، علی اصغر ایݙا غریب ہے، جیندا تیر پیو آندا وی ݙٹھا ہے، ٻچڑے کوں لڳدا وی ݙٹھا ہے۔ علی اصغر کوں تیر اوں ویلے لڳے جیڑھے حسین پتر دا منہ پیا چمدا۔ سید آہدے، بابے دی غربت تے رنج نہ تھیوے، میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا۔ بھلا ہووی، حوصلہ، حوصلہ، حوصلہ۔ حوصلہ، حوصلہ۔ کوئی اٻاہل نہیں بابا جی۔ لکھ واری آکھاں بابا جی۔ حسین مارے ڳئے رہیلا صفر اچ۔ سکیاں بھیݨاں نوں ویݨ ہک دی اجازت ملی رہیلا صفر اچ۔ بھیݨاں ٹر ڳئیاں تے رہیلا کربلا پہنچی۔ پتر آلے پاسے ݙیکھ کے آہدی ہے، مامل بلا خیمے لا، اتھاں کوئی وݙا تاجر ہے۔ ہݨ مصائب شروع پیا کرداں۔ بابا جی مامل ٻہہ ڳئے، خیمے لڳ ڳئے۔ آہدی ہے، میݙا سوہݨا، میں جیڑھا میں ضعیف ہاں، میں ٹر نہ سڳدی، میں خیمے اچ ٻہہ کے انتظار کریندی ہاں۔ ونڄ وݙے تاجر نال ڳالھ کر۔ ضعیفہ ماء دیاں ترائے ڳالھیں یاد رکھیں۔ ہک تاں وݙے تاجے نال اچی ڳل نہ کریں، ٻیا اکھ اچ اکھ نہ پاویں، تریجھا قیمت اے نہ کریں، جو منگے تے ݙے ݙیویں۔ آہدے اماں گرمی ݙاڈھی، آکھے تاں ݙینہہ لاوݨ ݙیواں۔ آہدے میݙا سوہݨا ٻچڑا، متاں وݙا تاجر ساݙی انتظار نہ کرے۔ بابا جی رحیلہ دا پتر ٹریا، تھوڑی جئی دیر گزری ہے، رحیلہ کیا ݙٹھے؟ رحیلہ دے پتر دا ماما کھل کے ڳل اچ آیا ہویا، پیریں نال عین کوئی نہیں، ماء دے کول آ کھڑیا۔ ماء پتر دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے رو نہیں آ، رب دے لوک لٹیرے ہوندے ہن، لٹ گھدے نے، کوئی ڳالھ نہیں، کتنے ملک ہن جیڑھے میݙے مقروض ہن۔ اگر وݙے تاجر جھڑک ݙتی ہے میکوں نال لا، میں وݙے تاجر نال ڳالھ کریندی ہاں۔ او جوانو، ماء دے قدماں تے جھݨ پئے، ماء دے اڳوں ہتھ ٻنھ کے آہدے میں ولا وݙا تاجر نہ سݙیں، او ایݙا غریب ہے، اوندا کفن ہی کوئی نہیں۔ او ایݙا غریب ہے، اوندی لاش دھپ تے پئی۔ بھلا ہووے، بھلا ہووے۔ آہدے میں ولا وݙا تاجر نہ سݙیں۔ او ایݙا غریب ہے، اوندا کفن ہی کوئی نہیں۔ اگر تہاݙے اتنے ویݨ بلند نہ ہوندے، میں چھوڑ ونڄاں۔ کفن لنا، میں ضعیف، جلدی دے نال کفن چائے۔ اتھے ہے جتھاں غریب دی لاش دھپ تے پئی ہئی۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے ٻول، اگر اوہو حسین ہے تاں میں کفن گھن آئی۔ سید آہدے میکوں سنڄاݨ، میں اوہو حسین۔ آہدی مولا کلمہ پڑھا۔ کلمے دے بعد آہدی مولا اپݨی امانت سنبھال۔ سید ہاں، حسین دا ذاکر ہاں، 23 دفعہ دا زوار ہاں۔ کوئی تیݙا بابا جی گھر دا، کہیں دا بھرا، کہیں دا پتر ہاں۔ کوئی میݙے بھرا ٻیٹھے ہو، اے ہتھ ٻدھی کھڑا، ٻیا کوئی ہائے کرے نہ کرے کہ مومن دی 4 سالاں دی دھی ہے تاں ہائے کرے۔ امانت دا نام ہے۔ سید آہدے اماں کوں آکھساں تے وعدہ پورا کیتا ہے، لیکن میں کفن نہ پیندا۔ آہدی کفن کیوں نہیں پیندا؟ سید آہدے امام آں ڄاݨدا، محشر دے میدان اچ میݙی دھی میلے چولے نال اٹھیسی۔ او جیندی دھی دا کفن نہ ہووے، اوندا پیو کفن کیویں پاوے؟ او میں کربلا دا غریب حسین ہاں۔ اچھا بابا، میں نوکر ہاں۔ اگر واپس ولائے نے وطن آلیو، تاں ہک ماتم والا ویݨ پڑھی ونڄاں کہ مومن دی حسرت رہ نہ ونڄے۔ رحیلہ کوشش کیتی ہے جو غریب کوں کفن پواواں، غریب دی لاش تڑپی ہے۔ تے رو کے آہدے نہ کفن پاواں میں بے کس کوں، ایہا منت غریب تے لاویں ہا۔ میݙیاں بھیݨاں سکدیاں ٹر ڳئیاں، توݨی توں تاں ویݨ سݨا۔ حوصلہ، حوصلہ میݙے وطن آلیو، وسدے رہو میݙے وطن آلیو، شالا ایویں وسدے رہو جیویں وسدے پئے ہو۔ ہݨ کہیں دا دل ݙکھے تاں معاف چا کریں۔ آہدے مولا ݙکھ ڈھیر ہن، لیکن سارے ݙکھ نہ پچھدی۔ کوئی ایہو جیہاں ݙکھ ݙساؤ جیڑھا تیکوں نہ بھلے۔ سید آہدے ہک درد ہے جیڑھا میں حسین کوں نہیں بھلنا۔ مولا کیڑھا درد نہیں بھلنا؟ اکبر دا بابا آہدے میݙی دھی کوں شمر مریندا۔